با مقصد ارزش‌گذاری به خدمت‌های فرزندان صادق وطن و بلند برداشتن حس وطن دوستی میان جوانان و خوانندگان در کتابخانه مرکزی کنفرانسی علمی ادبی تحت عنوان خدمت به وطن شرف انسانی است برگزار گردید که در آن سربازان اینترنشنالیست، کارمندان مقامات اجراییه، خوانندگان، آموزگاران و کارمندان کتابخانه مرکزی اشتراک نمودند. سپس دیرکتور کتابخانه با ملای زرینه با سخن افتتاحی به برنامه حسن آغاز بخشید. او از نقش و مقام قوه‌های مسلح در تحکیم صلح و ثبات و حفظ استقلالیت دولتی تاکید نمود. السلام ای عارفان و صادقان این وطن، السلام ای دوستدار جاودان این وطن. ما وطن داریم نامش تاجیکستانی عزیز. السلام ای همدیاری مرزبان این وطن. سلام و درود ما را پذیرا باشید مهمانان عزیز و سابقه‌داران پرشرف خدمت. قدم یکایک شما را به این درگاه مقدس خیر مقدم میگوییم. امروز ما تصمیم گرفتیم در کتابخانه مرکزی کنفرانس علمی ادبی تحت عنوان خدمت به وطن شرف انسانی است بخشیده به روز ارتش ملی آماده نمودیم که آن را پیشکش شما می نماییم. تو قدمگاه بزرگان وطن، صد بزرگی تو در آن وطن، نیست مانند مثالت ملک که تو چون جوشن و رضوان وطن. سخن افتتاحی به دیرکتور کتابخانه مرکزی با ملای زرینه. امروز ما در عرفه جشن مهم دولتی روز ارتش ملی جمهوری تاجیکستان قرار داریم. این روز برای هر یک شهروند وطن دوست رمز شجاعت، مردانگی و صداقت به وطن می باشد. ارتش ملی بعد از به دست آوردن استقلالیت دولتی تأسیس یافته در مدت کوتاه به نیروی با اعتماد حفظ دولت تبدیل گردید. با تلاش و دستگیری‌های اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت محترم امامعلی رحمان، قوه‌های مسلح کشور به یک ساختار منظم و پر اقتدار مبدل شدند. امروز ارتش ملی نه تنها حامی مرز و بوم کشور، بلکه مکتب جسارت و وطندوستی برای جوانان می باشد. خدمت حربی برای هر یک جوانمرد با غیرت مایه افتخار و قرض شهروندی می باشد. کنفرانس امروزه ما نقش ارتش ملی در تامین امنیت و ثبات، تربیت وطندوستی جوانان و انعکاس موضوع حفظ وطن در ادبیات تاجیک بخشیده شده است. با باوری کامل ابراز می دارم که برگزاری چنین چاره‌بینی‌ها حس مسئولیت شناسی و مهر وطن را در قلب نسل نورس باز هم تقویت می بخشد. با همین کنفرانس علمی ادبی بخشیده به روز ارتش ملی را گشاده گفته اعلام می نمایم و به کار کنفرانس برای کامیابی تمنا دارم. روزی من سر می شود هر روز با شعری وطن، شاد بادا روحی تو تا نیک باشد روزی من. می کند شعری دلاشوی بد مرا از خود بدر، تا به دهرم می کند صد ریشه پیوندی دیگر. معروضه از طرف کتابشناس کتابخانه مرکزی موسی و مرجانه. اسکران توانا، اسکران دلاور، حفظ ناموس و ننگ وطن را زندگی بر شما کرده باور. معروضه بخشیده به روز تأسیس یابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان آرامی ما را سربازان می‌دهند. ارتش ملی رکن مهمترین دولتداری بوده. آن برای پایداری صلح و وحدت ملی نقش بی‌نهایت مهم می‌بازد. ارتش ملی بنیاد آن در کشور محبوبمان تاجیکستان یکی از کارهای دشوار بود و به دست آوردن استقلال دولتی در مرحله نهایت وزنین تاریخی و تأسیس آن در شرایط خیلی ناگوار بود. باید گفت که قوه‌های مسلح جمهوری تاجیکستان در عرصه تاریخ تاجیکان زمینه تأسیس یابی آن از 18 دکبر سال 1992 از جانب شورای عالی جمهوری تاجیکستان امامعلی رحمان قرار درباره تأسیس قوه‌های مسلح جمهوری تاجیکستان
ба имзо расонед ва он дар заминаи фронти халқӣ ва қувваҳое ки ҳукумати конститутсиониро ҷонибдорӣ мекарданд таъсис дода шуд. ҳамин тариқ 23 феврали соли 1993 дар пойтахти кишварамон шаҳри душанбе бори нахуст паради ҳарбӣ баргузор гардид ки он рӯз расман санаи таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон эълон карда шуд. аз фарози қуллаи иқболи мо мерасад хуршеди истиқлоли мо, ҳадияи яздон биҳишти мо ватан, шаҳкитоби сарнавишти мо ватан. артиши мо ифтихори мо туӣ, ҳомии мо посдори мо туӣ. қироати шеърҳо аз тарафи хонандагони фаъоли китобхона. My dad is strong, my dad is kind. The bravest hero I can find. On this day I want to stand and repeat defenders day to day. A soul is kind. He loves his country is in my. Today we say thank you, Dad. You are the best defender we have. Happy Defense Day to soldiers far away. You are brave and strong. We thank you all today. саркашӣ кард агар гурзи ватанхоҳи ватан, моваро баста бидодему хиёнат кардем, баъди 10 қарн зинавмолу ватандор шудем, дар сари мансабаке рӯзи қиёмат кардем. аё кишвари ман, ту гавҳари ман, ҳамеша боши сарсабз аё сарзаминам. муборак бод иди артиши эй далерон, кунун 23 феврал аст эй дӯстдорон. бодо обод тоҷикистон бар шумоён, шараф бар хушбахтӣ мегӯяматон. муборак бод ҷашни нурборат артиши миллӣ, муборак бод авҷи ифтихорат артиши миллӣ, ба миллат, бо ватан, бо амри сарфармондеҳи олӣ, муборак бод аҳди устуворат артиши миллӣ. як нафас имкони ман бе тоҷикистон нест. дар тани ман ҷони ман бе тоҷикистон нест. тоҷикистон номи ман, парварда шираш коми ман, ҳам намак ҳам нони ман бе тоҷикистон нест. тоҷикистон кӯҳи ман, кӯҳи баландаш рӯҳи ман, қуллаи имони ман бе тоҷикистон нест. ватан вайрона аз ёр аст ё ағёр ё ҳарду, мусибат аз мусалмонҳост ё куффор ё ҳарду. ҳама доди ватанхоҳӣ занад, аммо намедонам ватанхоҳӣ ба гуфтор аст ё кирдор ё ҳарду. буд замоне ки ба ҳар амр итоат кардем, қисмати рӯзи азал гуфтаву тоқат кардем, душмани худ ба дари хонаи худ раҳ додем, рафта дар кӯҳу камар ҷое иқомат кардем. ин фазо, ин марз, ин хонро нахоҳам дод, остони модарӣ ҷонро нахоҳам дод, ҷон бихоҳам дод, ҷононро нахоҳам дод, ин шараф, ин нанг, ин хонро нахоҳам дод, тоҷикистонро нахоҳам дод. ватан бар ман азиз, ҳамчуноне бар танам ҷонам, ба ҷуз нафъи ватан чизи дигарро ман намедонам. ба номат эй диёри бахт, ин аст аҳду паймонам, тамоми ҳастиям пайваста бо ту эй ватанҷонам. суруди яка дар иҷрои ҳотамова ситора. суруди аскарон. аскарони тавоно, аскарони диловар, ҳифзи номусу нанги ватанро, зиндагӣ бар шумо карда бовар, зиндагӣ бар шумо карда бовар. авҷи дилҳоятон поку соф аст, осмони
زندگی بر شما کرده باور حفظ ناموس و نامگی وطن را زندگی بر شما کرده باور اختاری بختی خلق از تو کشور اختاری دوشبان هر کجا هم پیشتر باد و کلامتر اختاری بخت و دوشی شما هم اسکرو بی توانا اسکرو بی دلاور حفظ ناموس و نامگی وطن را زندگی بر شما کرده باور حفظ ناموس و نامگی وطن را زندگی بر شما کرده باور زندگی بر شما کرده باور زندگی بر شما کرده باور тоҷикистон сарзамини бахти ман миллати ман сарвати ман тахти ман сухан ба раиси шӯрои ҷанговарони байналмилалӣ дар шаҳри панҷакент баротов алибой طالب استادان مهمان عزیز روز 23 روز تشکیلیابی ارتش ملی را جشن ایستادن امروز ما فرق میکنیم که ما هم طلبه بودیم ما هم مکتب خوان بودیم ما هم بعد از ختم مکتب با خوشی خود با ارتش ملی روان شدیم که در وقت خدمت ما در ریاست افغانستان جنگ بود با طلب پرزیدنت هم وقت با سپارش وطن که ما سوگند حربی یاد کرده بودیم رفته در همون جا در افغانستان قهرمانانه خدمت کرده با سر بلند به وطن برگشتیم من از نام خودم از نام تمام جنگاورا با همین تشکیل کننده همین چهاربینی منتداری خود میکنم و همه شما رو در پیش ایستاده ایدی 33 سالگی ارتش ملی تبریک میکنم ватанро бинозам маро дар канор чӣ модар гирифту намуд бахтиёр қироати шеър бо забонҳои гуногун аз тарафи иштирокчиёни озмуни фурӯғи субҳи доноӣ китоб аст ای نام و نشان تاجیکستان فرزند کلان تاجیکستان من گیزه تو بچهش دیدم در روزی فیغان تاجیکستان به ارتش آوره می رود مرد زنت افتد به پا خیزد دود مرد اگر فخری پدر باشد که مردی پسر از خدمتی حربی شود مرد قوی جان و تنش را می کند مرد حمایت میهنش را می کند مرد جو از زن باشدش فرزند و شادی حفاظت همزنش را می کند مرد Все на свете жить должны в добром мире без войны. Там, где солнце ясно светит и растут под солнцем дети, тех, кто землю защищает и войну не допускает. Поздравляем мы сегодня с Днем Защитника Народным. Будьте смелы и сильны на защите всей страны. Настоящие мужчины будут всем всегда нужны. You are strong and brave and the greatest. You scold me rightfully and praise me with all your heart. I walk beside you, I hold your hand, I emulate you, I proud of you. Happy Father's Day. Mekeniimdin atı dayıma juregumde. Mekeniimdin sezu tilimdin manezi. Men suyuktu mekenimi bolgon suyunun jandan Osman. Kitabimdin indeksi mekenimdin temasi. با وطن سرفراز جهانیم با وطن جاویدان پرتوانیم در برای وطن استواریم نسل فرخنده آریانیم کشورم مادرم افتخارم شهر جان پرورم
اعتبارم. مبارک باد جشن نور بارد ارتش ملی. مبارک باد اوج افتخارت ارتش ملی. با ملت با وطن با امر سرفرمانده عالی. مبارک باد عهد استوارت ارتش ملی. تاجیکستان میکنم شکر کم و بسیاری تو. میکنم شکرانه از آزرم و از آزار تو. از تو من ثروت نمیخواهم، وطن هستی بس است. با خس و خورت برابر زندگی کردن بس است. сухан ба сармутахассиси шӯъбаи идеология Калонов Олимҷон. артиши миллӣ як сипари давлат мебошад. мо ба қадри ин истиқлолият, ба қадри ин артиши миллӣ расем. вақте ки солҳои 93-94 аввалин артиши миллиро таъсис ёфтанд дар давлати мо тозабунёд хеле ҷавон ягон техникаи технологияи надоштем. хеле ки пешвои миллат гуфтам, мо аз сифр оғоз кардем артиши миллиро. дар бораи ватан модар сухан гуфтан, дар бораи истиқлолият рӯзҳо агар сухан гӯед, соатҳо сухан гӯед, ин кам аст барои он ки мо ватанро, истиқлолиятро ҳамту ба даст наовардем. ин худаш маълум ки вақте ки чӣ қадр ҷонбозҳои пешвои миллат буд, чӣ қадр шахсҳои ватандӯст буданд, олимо буданд, шоиро буданд, адибо буданд ки дар ин роҳи ин ватан барои истиқлолияти давлатӣ ҷонбозиҳо карданду бисёршон ҷон доданд ва имрӯз мо осоишта дар ин ватани ободу зебо зиндагӣ карда истодем. ва ман фикр мекунам ки инро ҷавонон мо қадр мекунанд, оянда ватан барои ҳимоя карданашон ба сафи пеш меистанд ва донанд ки хеле ки пешвои миллат гуфтанд, барои насли оянда як ватани обод зеборо чӣ кунем боқӣ монем ки онҳо аз ин фахр кунанду моро бо некӣ ёд кунанд. ид муборак ба ҳаматон. ташаккур. дар кафи халқи мост теғу сипар, қувваҳои мусаллаҳи кишвар. эй роҳсози мо зи хавфу хатар, қувваҳои мусаллаҳи кишвар. гуфторҳо дар васфи артиши миллӣ аз тарафи хонандагони фаъоли китобхона. артиши миллии тоҷикистон 23 феврали соли 1993 бо қарори шӯрои олии ҷумҳурии тоҷикистон дар заминаи фронти халқӣ ва гурӯҳҳои мусаллаҳе ки ҳукумати конститутсиониро барқарор намуданд созмон ёфт ва худи ҳамон рӯз аввалин паради низомии артиши навташкил баргузор гардид. дар таърихнома омадааст ки соли 1994 ҷузъи томҳои вазорати мудофиа аллакай қариб тамоми ҳудуди ҷумҳуриро таҳти назорат гирифтанд ки инро рамзи марҳилаи сеюми артиши миллӣ меноманд. ман боварӣ дорам ки тамоми хизматчиёни мамлакат аз генерал то сарбози қаторӣ вазифаи муқаддаси хешро дар бобати ҳифзи амнияти давлат, сулҳу суботи кишвар ва таъмини зиндагии осоиштаи мардум, баланд бардоштани обрӯю нуфузи Тоҷикистони соҳибистиқлол, вақт, қувва ва донишу малакаи хешро дареғ намедоранд ва ба ватану халқу хеш ҳамчун фарзанди бонангу номус, содиқона ва софдилона хизмат мекунанд. эмомалӣ раҳмон. ҳадафи асосии таъсиси артиши миллии ҷумҳурии Тоҷикистон ташаккули нерӯи ҳарбие буд ки ба ҳиззи музаффариятҳои истиқлолият қодир бошад, озодии шаҳрвандон ва кишварро таъмин намояд. агар артиши миллии пуриқтидору ҳимоякунандаи амнияти субот ва оромиву осоиштагӣ набошад, молу амвол, дороиҳои бо заҳматҳо ҷамъ намуда ва бисёр чизҳои дигар арзише надоранд. артиши миллии ҷумҳурии Тоҷикистон барои ҳифзи истиқлолият, амнияти давлат ва оромии мардум хизмат мекунад. барои иҷрои ин вазифаҳо артиши миллӣ бо васоили таҷҳизоти гуногуни ҳарбӣ таъмин мебошанд. ҳадафи мо аз навсозии имкониятҳои қувваҳои мусаллаҳ боз ҳам беҳтар таъмин намудани амният ва суботи кишварамон мебошад. таъкид менамоем ки роҳбарони қувваҳои мусаллаҳ, воҳидҳои ҳарбӣ ва мақомоти ҳифзи ҳуқуқ бояд ба риояи ҳатмии ойнномаҳои ҳарбӣ, тартибу интизом ва таъмини волоияти қонун эътибори доимӣ ва қатъӣ диҳанд. эмомалӣ раҳмон. тоҷикистони зиҷон ширинтарам, тоҷикистони ҷавону дилбарам,
مثل طفل دوست می‌دارم تو را، از تو آید بوی شیری مادرم. صحنه‌چه در اجرای هنرمندان بخش فرهنگ و خوانندگان فعال کتابخانه مرکزی. جلالов شکرالله با خواهش خودش خدمت به وطن می رود. مادر از آن که فرزندش در خدمت است شب و روز در فکر آن است که فرزندش چه حال دارد. مادر همراه همسایه خود نشسته صحبت می کردند. برای پسرکم شکرالله جان آنچه چیز خریدم از بازار سوغات میفرستم. نمیدانم که این پسری من در ارتش ملی در خدمت چه حال داشته باشد. همسایه همسایه جان السلام علیکم. شما نظمی سلامتیتون نظمی احوالاتون نظمی همینجا هستید می؟ گذارید شنید شمالای کجا پرا؟ شمالای مسافری همسایه چند وقت باز شما کم نما پیش دروازه تون میرم یک قلفی کلام بستگی کجا رفتید؟ 5 ماه شد که من روسیه با 5 ماه شد؟ آن نامرتون از تلفنی من پرید است. در روسیه مردکاری رفتید میو برای چی رفتید؟ نامیرم تلفن همه پردگی دوگان جان وقت اونجا رسیوی از نیست. دوگانه جان شما خودتون میدانید که من دوگانه باز نه یک تک دوگانی قیامتم شما هم رفتید و بوتون زهر و زرداب شده هم تو زنگ زدم هم تو دلم گنده دلم آب همین روزه کار دردم دکی گویم نمیدانم. دوگانه جان من مسافرت خوشنامه بردم کمپیری 87 ساله نغز می؟ با نغز کریم و 88 بداره ورآوریم. دوگانه جان پسرت نمید نمود شکرالله دوگانه شکرالله جانی من در خدمت مادر وطن اینه 5 ماه شد هم تو دلکم آب نمیدانم که سعی و خسته میتونسته باشد میخوابش اوای خودش خرابک بود چی میخورده باشد نمیدانم 5 ماهی رسا شد هم تو دلکم کدام چسبه؟ چستی 08 014 با یک کس نیست که می سواتکای فرسانم از حالش خبردار شوم نمیدانم به خدا شما نمیدونید 08 014 زیق نشفت دوگانه جان او پسری منم همونجا خدمت کرگی همون جوی همون شکرالله جان به خدمت کرگی بعد از ختم دانشگاه به خدمت حربی رفت 1 سال خدمت رو ختم کرده آمده به کتابخانه بخش فرهنگ به کار در آمد دوگانه جان چه ناز این شکرالله جان میدونید که مکتب هم تو تمام کرد و مادر جان با خواهش خودش من به خدمت میروم گفته برام رفت من بچی آشکو همین روزا هم تو دلم آب میشد نمیدونم که شرایط کارش خیلی باشه جان اونجا جای خوراک و شرط شرایطشان نقض دوگانه جان زیق نشفت دوگانه جان خیریت آمدید هم تو خوش خبر کردی من خرسند کردید این مورم زبانه کتام به در قسم حربی 08 014 پس از سوگندیاب کنی افسران آنها را به رخصتی به مدت 2 روز جواب دادند. جلال شکرالله به خانه به نزد مادر آمد. واه پسرکم ای مادرت دست خالتت مرد گریخت آمد چی؟ تو چه خیلی آمدی؟ ما را 2 روزه با رخصت جواب دادن. من دیدید پسری من قهرمان جواب دادم بی؟ بله. شین اینجا بچه کم شین چیکار کنیم همسایه؟ من زیق شدم پای قدمی خودش آنچه فربیک شده است میا؟ نظمی آخی؟ بله ما هر سر از پیش از نهاری به مشق بدن مشغول میشویم. ما روحانتان سالم هستیم. ما سربازان، افسران و اسکران وطن شب و روز در خدمت وطن هستیم تا شما مادران آرام و آسوده باشید. مردم ده همین خدمت میکردگی بچه جانم به مردم خیزید همسایه نشینید خیزید خونه میرویم خونی درون یک پیاله چای کنیم یه خیرت چای میگفتگی همسایه گلیم پخشو رفتیم ماله بیت تا خانه ماله گذارید من شکر از این خاک پاک این وطن کنم شکرانه ای به شفای ملتم کنم من شکر از این خاک پاک این وطن کنم شکرانه ای به شفای ملتم کنم صلح و امانی را بر وطن هدیه کرد صلح و امانی را بر وطن هدیه کرد
وقتی جاویدانه ای تو بهترین ترانه ای زی نسلی پاکی آریا برای ما نشانه ای برای ما نشانه ای وطن جان وطن وطن جان وطن وطن جان وطن وطن جان وطن میانی عرصه‌ای تاریخ زی بردی نیکو به بها میانی عرصه‌ای تاریخ زی بردی نیکو به بها کشیدی شهدی سیغان مبارک وقتی به زمان مبارک وقتی به زمان وطن جان وطن وطن جان وطن وطن جان وطن وطن جان وطن لیوای تو لیوای تو لیوای تو لیوای تو لیوای تو زن جوان زی کوله‌ای عالی سامان برای ملتی تاجیک وطن عزیزی تو چون جان وطن عزیزی تو چون جان وطن جان وطن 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 سخن جنبستی و سرمتخصص بخش فرهنگ سیدف عمرجان. باید گفت که شورابینی کنفرانس علمی ادبی که امروز با تشبوس و کتابخانه مرکزی راه اندازی گردید بسیار یک در سطح بلند هم تشکیلی و هم ادبی و هم فرهنگی دایر گردید. امروز یک پارچگی ملت، استقلالیت، وحدت ملی را صاحب گشتیم. باید که چون گوهرک چشم باید که نگاه داریم. ما باید همه پرچمبردار ملت باشیم، یعنی نه وابسته به آن که سرباز است، نه وابسته به آن که ورزشگر، نه وابسته به آن که هنرمند و تمام قشر جامعه، تمام ساکنان کسب و کار گوناگون و مخصوصا نسل نورس و جوانان باید که امروز خودشناس، وطنپرست و پرچمبردار ملت باشه. باز یک بار دیگر روز ارتش ملی را مبارکباد میگم. باز آمدن زی رفتنی خورشید دور نیست، گر زندگیش دیده به دیدار میرسد. حقیقت نامحافظ
رو نمیخواهم وطن ای جان وطن ای دل وطن ای سرزمینی گل بهشتی ما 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 تاریخ ارتش ملی دستاوردهای آن و سهم جوانان در حفظ مرز و بوم وطن حاضرین اندیشه‌رانی نموده اینچنین پرچه ها از اثرهای وطن دوستانه ادیبان تاجیک از طرف خوانندگان فعال کتابخانه و غالبان آزمون جمهوریوی فروغ صبحیدان‌های کتاب است قرائت گردید. صحنه‌چه درباره سرباز و مادر از طرف کارمندان تئاتر خلقی، برنامه فرهنگی با اشتراک خوانندگان و صنعتکاران بخش فرهنگ پیشکش حاضرین گردید. در انجام کنفرانسی سرمتخصص بخش فرهنگ سیدف برآمد نموده تاکید نمود که خدمت به وطن قرض مقدس هر یک شهروند باننگ و ناموس بوده. حفظ استقلالیت و صلح و آرامی وظیفه مقدس هر فرد جامعه می باشد. چاره‌بینی در فضای تنتنوی و روحی بلندی وطن دوستی برگزار گردیده به اشتراکچیان تأثیرات نیک بخشید.